अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज की इस वीडियो में हम इंशाअल्लाह ताला बालिग मर्द और औरत की नमाज जनाजा की दुआ सीखेंगे तजवीद के साथ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। اللهم اغفر لحينا اللهم اغفر لحينا اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وميتنا وشاهدنا وميتنا وشاهدنا اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا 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 وصغيرنا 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 وكبيرنا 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 وذكرنا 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 وأنثانا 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 اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا اللهم من أحييته اللهم من أحييته اللهم من أحييته منا فأحيه منا فأحيه منا فأحيه اللهم من أحييته منا فأحيه على الإسلام على الإسلام على الإسلام اللهم من أحييته منا فأحيه على الإسلام ومن توفيته ومن توفيته ومن توفيته منا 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 فتوفه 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 على الإيمان على الإيمان
على الإيمان، ومن توفيته منا فتوفه على الإيمان. اللهم من أحييته منا فأحيه على الإسلام، ومن توفيته منا فتوفه على الإيمان.